دوستو، السلام علیکم۔ دوستو، تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل۔ میں ہاں تہاݙے وسیب دا شاعر اݨ کھٹ۔ دوستو، شعراں تے توجہ کریسو۔ اݨ پڑھ بندہ ضرور ہاں، بھلے چکے، میݙا بیٹا ہے، اللہ حیاتی بخشے، پڑھیا ہویا، میکوں ݙسیسے پیا۔ تے میں تہاکوں سݨائی امساں۔ تیکوں چھاں ݙے تے الوایا نئیں، بھاویں ہجر دی ٻلدی بھا وچ ہائیں۔ تیکوں چھاں ݙے تے الوایا نئیں، بھاویں ہجر دی ٻلدی بھا وچ ہائیں۔ تیں دلبر ساݙے راہ چھوڑے۔ تیں دلبر ساݙے راہ چھوڑن، اساں ول وی تیݙے راہ وچ ہائیں۔ تیݙے کول ہن سکھ کائنات دے کل۔ تیݙے کول ہن سکھ کائنات دے کل۔ اساں وقت دی یار نگاہ وچ ہائیں۔ تیݙے کول ہن سکھ کائنات دے کل، اساں وقت دی یار نگاہ وچ ہائیں۔ ساکوں اپݨی اݨ کھٹ سدھ کینھی۔ اساں مر ڳئے ہیں یا ساہ وچ ہیں۔ ساکوں اپݨی اݨ کھٹ سدھ کینھی۔ اساں مر ڳئے ہیں یا ساہ وچ ہیں۔ کمال محبتاں ہوسن۔ جیو پئے، اللہ کرے میݙے، کمال، کمال، کمال میݙے یوٹیوبر بھراوو۔ تہاݙے ڈھیر ڈھیر محبتاں۔ السلام علیکم۔